Lê yani alî manayê da dixwaze ku mîslû mubteda be. Cewaba wî hetmî ye. Eger ne mumkun be, cewaba wî muteeyyin e. Kurtê manayê ew. Esasen texrîcê û bida mana texrîcê tenê anîna li ser wî ew ke anîna ne texrîcê hedîsê. Texrîc eger ew jî tê wê manayê yanî mana texrîc tenê ka kî tenê Buxarî gotiye negotiye Muslim wer gotiye negotiye tenê yanî ew jî tiştekî were ya. Paş qewlî te ve tewîl yanî anîne bi vî ser vî hawayî. Xerrecehu ewwele. Ew jî xweş. Xwe were bida, were da xweş dibe. Ve kulluha ey kullul mewsulati telzemu ba'dehu silet. Lazim e di piştî wan de sile. Ma la yetimmu cüz'en minel kelam illa bi siletin ve amel. Temamê mewsulata lazim e piştî wan de sile, siletun faili telzem. Bu cümle dibe xeberê kulluha. Ew sîfetê wê silê jî ala zemîrên laiqin muştemîle. Yanî muştemîletin ala zemîrên laiq. Muştemîletin sîfetê muştemîlê sîfetê zemîrê. Eh, ê siletî. Sîfetê siletî. Ala zemîrê muteaddê muştemîle ba. Ala zemîrê ku yusemma el-aide. Çi? Tamam. Bes ne siletî. Muteaddê muştemîletin var. Ka muştemîletin ve kaç var? Müştemile nabe sifeti siletini. Çima? Mecrur değil asla. Ve layıkın heyeledi. He? Muştemîletün. Kî gotin? Kimin asla? Naxir. Muştemîletün. Ha Ahmet ki cerre daniye. De evk daniye. Galat. Damara zaman ne yani? Galat da Ahmet dani ne öyle. De evk dani ne Ama dani ki go khiyara bazı koy olmaz. يسمى العائدة. مشتملة مشتملة في سفر الدليل. مشتاء. ويتغير مشتملة. مشتمل يا ها؟ لكن متضمن. أو كده. بس بس ما تمشي معها. مشتملة عليها. آه حسب إيصال. هذا راس. لأن القرى نمزج جاب عندنا على ضمير أو كلها تلزم بعدها صلة أو صفته والصلاجي لراسته مشتملة أو صلة. دبد مش كبار. آه على ضمير اللاق بحال الموصول يسمى العائدة. لا أقيد صفته ضمير ولا أقيد بالموصول إليه معنا جبوا مع الناس مذكرة بي جبوا تسليم فرد فرد تسليم مثال والله لازم أكو مناسبة موصولة يعني إفراد التذكير التأنيث وسائل. يعني معنى لائق شوا قبل المطابقي بيان لائق شوا لائق به يعني مطابق له إفرادا وتذكيرا وغيرهما. إفرادتي تذكيرتي وغيرها. مشتملة مشتملة أقول تكتب تمام بعض كان شامل بسبب شامل ب بسبب إيه ويجوز في دليل يعني دليل بمبدا وك استثناء في شيء. تقول دليل لا. يعني ما هذا برجرتي ومنهم ها منافقة بعصر. من الناس من أو من الناس من يقول. إذا باشي وما بمؤمنين. يا استوقد نارا باشي تدسا ذهب الله بالنور. آه بالنور. بريش. عايزة بقى قاعدة استثنائية. هو يجوز في ضمير من وما. ضمير أفراد من وما استفهام مراعاة اللفظ والمعنى. رعاية لفظي ورعاية معنى. رعاية لفظي ورعاية. Ha? Manavi. Her du eşkanî. Yani tu dixwazî bi îfrat zemirê raci bike balva, tu dixwazî jî bi cem'ê raci bike balva. Bu. Ve cümletun xeberiyetun cümle xeberiye. E xeberiye û dizanin. محكي بها عن الواقع. يا ما يحتمل الصدق والكذب. يا ما له واقع تطابقه أو لا. خالية بمعنى التعجبي. خالدة ضاربة بمعنى التعجب. يعني هذا جملة تعجبي كده. جاءني الذي ما أحسنه. بقى من خبرية اختلاف في ذلك. خبرية ولا نائب. معنى التعجب معهود معناها غالبا. معهود بمعنى وجملة يجي غالبا جمع مخاطبة وسام عتاب. بو معنى والجملة مضموني يشاركي كتاب ليه؟ قال أوبها قال لنا أوبه شكي تعريفها موصولة أم ده الصلاة ليه؟ قال الصلاة معلوم به كشان تعريفها موصولة أو بيتشي ومعهود به عينا أما تسمى غالبا داخلي ها؟ لأن مثلا غير غادي قول تعالى أوحى إلى عبد ما أوحى. شيء غير ما أي شيء ما حكي ولا نبلي. نبلي. لا بقي ولا نبلي. غادي غالبا مثلا. اللي أول شيء يجيبوك تعظيمه تهويله وان تشتغل كذا وظيفة علم المعاني. إذا لم يعلم ما هو الموحى. ليه؟ ليه قيد لكونها معهودة أبو طالب. وذلك لأنها قد لا تكون معهودة. كما في قوله تعالى فغشيهم من اليم ما غشيهم. إذا قلنا ما ناخذ يعقوب ناخذ فغشيهم من اليم ما غشيهم. نقول جبوا تهويل. جبوا تهويل. دي هولاوي بدأ نشان داني. ترساوي بدأ نشان داني. ترسالي ده ناخذ. هو وظيفة علمي معاني كاملة. بسيد اسمري ده نابا آتو من أموران دنيا معهودا معنا هذا وقضية جملة خبرية كيف عن عملي؟ لماذا؟ سلة جملة خبرية معناها جدا معهودة. بله. شيء ويا قد شيء مرة. راست جرك. جرك مثلا. أما صلي أجيب بالي ليش بدر خو. يعني نجي تصريح بما علمنا بدون أو شبهها يا شبه جملة وهو الظرف والمجرور هذه أرجع إذا كان تامين إقابة يكون تام تام معنى تامتي هذا إيكو ظرف مستقر وفعل جراحة والضمير هذا هذا راجع بعض الموصول يعني ظرف له نعم معنى تام هذا ظرف مستقر فعل هذا جرا والضمير هذا التيدا راجع بعض موصول مع تمام أبد يوم إذا كان طبعا يجبوك ظرف له وانا جبات دوك أم إجا قوتيه المراد بالتام فيهما ما يفهم بمجرد ذكره ما يتعلق هو به. لدي صار الظرف المستقر وشاب ذكر كله متعلق به تفاعل. زين دور قول. هم قانون كم كان قارني خاصة جدا. نعم أو آيدي أو أنا وايش خاص. قرينة خاصة. أو استثناء الأوكية الذي وصل الموصول به أو هل موصول بوان رتي وصل يعني كل نص موصول. مثاله كمان عندي لأن مثال ظرف مستقر من عندي استقر عندي إذا ترتيب الظروف بدتكم يقول فعل فعل حذف فعل شيء إخراج كل مستتر كتير تغردو تمام. هو الذي في الدار المثال جار مجرور الذي ابنه كفر تمام. Ev ya jî emrê îbnî û ya cümle ismî. Cümle ismi. ismî. ويتعلق الظرف دوره والمجرور الواقعان صلة باستقر محذوفا وجوبا. لا دي صلة نابت إلا دي جملة. جملة خاصة متعلقة و أو فعل. هذه هذا هي مسألة أكو متعلقة بدي أكبر. فعل عام به هو حسب واجب. قال خاص به واجب الذكر. إذا إيه ناقص قد إك فائدة كرتي إيه ناقص إيكو فائدة ناقص. وصلى الله على سيدنا محمد. هذه لهم ذوقهم. روجا گوبندی حکناف. گوبند راناوه. ليه؟ والله گوبند راناوه، بالله گوبند راناوه، ولی الميري خراب، لا بزيقر راناوه. هذه رعب الأوضة. ركبت تلفوني وقرعناه. في خدا في دخازة بيت آنين جي مع خدا بي آنين جي وين نزلهاني أم ضلال وباطل. يعني تشتيك دخازة بك ها سابقتي وباطل تشتي سابق وتشتي باطل عجيب. إن شاء الله شنو؟ أبد بردا إن ماذا يحاول؟ ما الذي يريد؟ يحاول يتشبث كل ما جاء بينه. تمام؟ لتشب قال دخازة تشب. إن شاء الله شنو؟ أبد بردا استشهاد نه وزا عاطية بمعنى الذي باجتماعي استفهامية. يعني أبا مثال أكشر تبتدى للجد. بخلاف ما إذا ألغيت. بخلاف زمان تديك بيت إلغاء كرن. بخلاف زمان كبيت إلغاء كرن. بيك زائدة بيك ما دار سرهم جبو استفهام. وچاخي نمساوية ما ذكري نموصولي كقولك لماذا جئت؟ نيشن قلبي تجموش شاهد لماذا جئت؟ تمام أشبه أبا بالغاية ذا بالغاية yani çay بالغاية çünkü toplam madar serhem جبو استفهام. لماذا جئت؟ لما متعلق بشواي؟ عبد الجبار؟ لماذا جئت؟ متعلقة بجئت أو كانت الإشارة بإلغاوي بيكوزا جبونا إشارة كقولك ماذا التواني؟ ماذا التواني الذي أحسست في بدني أمن هموم فراق أم من المرض؟ ماذا التواني؟ أرتشستاية التواني شو صيغة؟ ليس صيغة. ها؟ ليس صيغة. سبحان من تعزب بالبقاء وتفرد بالعظمة والثناء. الأول سلسلة. الأول سلسلة. السرج مهم به. العرف تعرف أو اللام فقط فنمط عرفت قل فيه النمط. مصدر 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 تعالوا شيء يعقوب. توانا يتوانا. Tewana, yetewana, tewani. Babê tewaniye. Babê teba. Mâde tewani ellezî ev çi sistayiye şistayiye ku ehsestu fî bedenî ku min his kiriye he ez his dikim di bedena xwe de pê dihesim yani. Yani ez fehm dikim ku di min de sistayî heye. Ev çi sistayî ye ku ez his dikim di bedena xwe de ye? Gelo hem min humûmî fîraqî humûm cema hemê hem mana gem û kul û keder. Gelo ji humûm û derd û derdê fîraqa a mehbûbê ye? A ji welat e ka îca çi qest dike? Em minel meredî ka gelo ji nesaxiyê ye? Yani di min de êşek heye, elemek heye ka ji wê ye. Mu'rib. Tamam? Mêrdînî de mu'rib. Ha. Zazan de nazan. Tamam mı abi? Bu yine zazan. He? Nasıl? Züve da. بعد التواني الذي أحسست في بدني أمنهم بفراق أم من المرض أبي أول لما مذهبي بصرية حتى مذهبي جمهور تمام بعض لبلي ولم يشترط الكوفيون تقدما مع أو من. كوفية تقدم ما يا مني شرط نكر. مو شرط قلت ما شرط الموضوع. مستدلين حال كونه كوفية دليل آنينه بقوله. بقول شاعر. بقول شاعر. وعليكم السلام ورحمة الله وبركاته. عدس ما لعباد عليك إمارة أمنت وهذا تحملين طليق. تمام؟ عباد. عدس. إمام كرمانجي أمدن به. هس ها أو كلارج دمدن چو. لو زان مركي فارقيني بسيروا ازم توب كر جيا. و باره ازم گا آنی گاز دون مونی اوکی مینه چرا بیخه. پولیس و عسکر بو بکچی بو اگر خیلی اشکال خور گو چو. گو والا تب کرمانجی خبر دا. ای جوان گدی و هبرا کرمانجی خبر دا. ها ای بچی کرمانجی تب کرمانجی خبر دا. هذا تم قرقولي. قدي هذا قرقولي حتى جيت دري هو حاصل هم مسلم. ايه چار هم كد او باري ازدقاق فلوت يا رب. فلي يتبديك. ويبرد برچی چو برچی هات نه گاز آنی زارو که خورا نه. فرقية. جا عدس ده يا شو ما لعبادي عليك إمارة. نينج عباد را لسرته خطاب بهسبا خوران دما خوران نين لسر عباد لسرته عباد را لسرته إمارة. أميرتي. Artık mezlamti avul sırtı nema. Emri işler geçersin. İşte toprağı işte. Adet hayvanı hordu. Adet. Eminti, ot emin yani gaye خديته انت سوار emin. تمام؟ لمن خطاب وراك وهذا تحملين طليق. وأبيكو ويهل دقري ها؟ أو جي آرتق سربست. Talîq berdayî, beredayî, beredayî derket yani dedi kurda here wê here. Manayî tu bê serbest. Tamam. Serbest ey. Ava gotine kofî ha. Ha da. Da. Ava ne men peşiya wê de heye ne ma buna rağmen çilo çiye? Gotiye mewsûlê ye. Yani hada ellezî. Çêbû? Ve ucîbe anhu. İmam Suyuti. Ucîbe anhu. Hatiye cevapdan ji pêş pey vê îtirazê pey vê şi'rê va. Ewa kofiya va. Ku bi enne hada taliqun cümletun ismiye. Hada taliqun cümle ismiye doğru. Ve tehmulîne hal. Cümle fi'li tevila müştakil. Ey mahmulen. هيك محمولة اشترى ومحمولة اشترى معنوي قال كذا اسمه إشارات به نه وچخ جملة تحملينه دبا محل جرى نام آه. ليه شكي حال وبه محل أبيا ورقة كده ثاني توضيح وجواب أن إذا جعلنا ذا اسم إشارة أيضا لا تبقى جملة تحملين بلا محل. لا تبقى جملة تحملين بلا محل لكونها حال. لكونها يعني بوتشي. نعم. وجملة نعم. إدارة نظام شرطة. أن إذا جعلنا ذا اسم إشارة أيضا وهذا تحملين طليق اسم إشارة لا تبقى جملة تحملين بلا محل. لكونها حالة. يعني تمام. محل جراد هي سبحانه. تمام. تمام. Yok ki kaslam işgal ve kuvvet ve cümle cümle ismiye tahmilinen orta dimine ve nazisından Yani takviye cevap ediyor ibaretiyle. Mele. Ondan öyle anlaşılıyor. He? هذا تحملين أن العبارة لكن ما يكتن إذا جعلنا ذا اسم إشارة هذا تحملين إشارة لا تبقى جملة بلا محل لكونها حالة. هي sanki لا تبقى يعني لا لا تبقى لا تبقى يعني تبقى بلا محل. ليش عين ورد بمحل محل بمحل موجود طبعا. ايش خذ محل بمحل ده بني حالتي قال محل جرى هذا حاله. لا تبقى لا تبقى بلا محلين. لماذا تبقى بمحلين؟ كاجا بوتشي يعني دلوقتي الذي سلاسل لا محل من العربي غير المحل العربي هي ممكن المحل العربي أولى من لا محل من العربي. تمام. فعم كل شيء معنا تسديجة مثال جملة من دقات بكن أن إذا جعلنا تمام إذا جعلنا ذا اسم إشارة لا تبقى الجملة تحملين بلا محل بمحل واقعنا يكون تبقى على محلين. تمام. بمحل باقي نامية تبقى على محلين. نعم. كذا وتنقيص إشارة معنى الذين تبقى وتبركي تيكو بس لك نجي لا محل من العرب. لا محل من العرب. تبقى بلا محل. başka اوكي مع ميكرو جيبوه. أي محمود. وقال الشيخ سراج الدين البلقيني. هذا طيب بالقيمية والله العظيم. عامة. هذا ضمير يعني ور ضبط في كتاب هذا. بلقيني. أما قلت بلقيني ها بكل ما عندي قلت قال الشيخ سراج الدين البلقيني قلت شيء يجوز أن يكون مما حذف فيه الموصول. الجائزة ماذا تحمل إلى الطريقة كم بجوان جيه موصول تدا هاتي حذف كرن من غير أن يجعل هذا موصولا. شو هذا؟ موصول أسماء شيء. أمناك موصول بيت بيقران بالموصول. بس. متأساس موصول شيء حذف. بس. ما بيجي ما كان قريناك. يا حسب لازم أجي قريناك. ضعيف صوت لأن حصل موصولة بجانب مقام موصولة. والتقدير هذا الذي تحمليه أب نظيره وعلى حد قوله ها لقورا بحدها قياسا بسلبية قول الشاعر فوالله ما نلتم وما نيل منكم بمعتدل وفق ولا متقارب. أدبياتك وأنا أبي بلا غريب. إذا قابك أبيا إيش خد حقي الرئيس داش بيقول ولا هي حد تريليون يمشي يعني. فوالله قسم مخدبة ما نلتم من ما الذي نلتم؟ من نلتم وما نيل منكم. يورك بقى أو تشتكوا وقلتيش خلقي وين دقريش خلقي وتشتكوا خلق جوا دقريش بمعتدل وفقي نا وكهب يعني نعدل هبل نا موافق هبل. أما جوا دهش خلقي قلت يا خلقي جدهش وفقي نوي هبل شخون نوك هبل ولا متقارب هنا نزيك مبالغة يا تكاري بقلبي الزبنجي تكاري مدح متبادل يعني ايه karşı muhakkak sultan değil. Bu başka ne? Hal başka. İşte wund ha? Muş kalktı digri. O işte hal جوا digri şovana ne? He? نيجيرش. Ne vakıfın? نيجيرش. Ona nezik وقياسا شرقي لغربي. متقارب ما تقدم كل شيء. متقارب ما تقدم كل شيء ترى. تمام؟ بس مبالغة. هذه مبالغة د د د د النفي مساواة ما بين أوام خلقين. تقول أكل معاني خلينا نبين إن شاء الله. فوالله ما الذي نلتم هو ما الذي نيل منكم. وما نيل أو نتجور يعني ما أنا مسمع عليه شو أن بلاغت بدري. ماشي معتدلين وفقي يعني. هي شيء عندنا مختصرة يعني بلاغة أدبيات معناها. نو كمل. ونا نزيكي هبش. إيوه مبتونا باروتا خلقي. تمام. هذا مسألة. ما الذي نلت؟ بتشتي مايدا موصول قلت شيء حذفي. أي ما الذي نلت؟ لما كنت تشتي مايدا موصول شيء حذفي. أصلا ما نفيها. تمام؟ ما تشام عليك. إذا معناه كده يعني معناه مثبت لا أصلا. نوى كبن هاوي أو تشتي أنا ما قيد ما قلت وراك أو تشتي وقرتيش خلقي وقرتيه نا وكمل من نا كل ما جينا ما فيش فرق نا وكمل أو نا نزيكي بس. Abdullah ma wallah. معنى نقول والله ما نلت وشتيك هم جيشتني Ne? وانا توقف بجيشتني من مقام جي والله. ما وصلتم يعني له. كل اللي يحتمل. والله بالله يعني ناس بتزور بدك. ما نلت وما نيل منكم إذا بدأ أبو طالب كنت كان معه حطاهم. ما نلتم. انا وصلتين زي ما لا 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 بمعنى عطاء. بس من تقرأ بمعنى العطاء. جيبوها بسي. بس ومعنى وصول جد ولا. بس يعني بمعنى وصول ياجي وصول عطائي ياجي جنوالا بمعنى عطاء. أبو طالب السري هذا معناه جدك. أي ما الذي نلت؟ قال لا الشيخ سراج الدين بالقيني قوتيه ولم أرى أحدا من ندية كسكي وخرجه آنيبه تخريج يعني آنينها آنينا السر آنينا أيوة هذا تحملني طريقه على هذا. دي يعني زي ما يكون حاسس في مشهور ها كسي كنت بدا علماء قلت موصول شيء حذفي تمام وتخريجه مش عليك كلمة على هذا لسر حذفه موصولة بس وآني بل سر يعني من ندية كسي الكسي ندية وكان بيجا إلك أزبج بس مجبري وهنك أوكي عالمها بنا بلا مرا منع وقت تيجي الإمام السيوطي يقول ها أصول علماء جاءنا أوكي بشري هي ها ناخذها هي جاءنا والله بالله انتهى إيه وهو حسن عليه أو متعين بلا باش گوی خوب نکار اینجا گوتن گوتن امام سیوطی بس حتى انتهى قوتنا شيخ سراج الدين البلقيني وهو حسن أو متعين قوتنا إمام إسيو وهو إمام السيوطي ناخير وهو نعم أم قوتنا إمام السيوطي بس إمام السيوطي دبي وهو بس بيجي كاهو الراجل برضه يعني أن قول البلقيني إما حسن بس كالقول الأول أو نقول ها إن غيره باطل أو قول البلقيني متعينة يعني شو بيبات بس لما قام يكون أم بيجن قول أول جي دبا أو تشاخي تدي جنابا تشتبا يكشي كي خوشتر بس قول البلقيني خوش بالنسبة لبعض وقال بيجي القول خارجي إيه بلقيني بس باطلة نجداي وشاخي معين دبوك قوتنا بلقي إذا بدنا أبو طالب أبو طالب دبي وهو حسن الضمير عائد إلى التخريج أبيا نودا لا حكيم الحسن مسلم والتعيين ممنوع والتعيين قوتنا قوتنا بقول قوتنا سنة خويا حسب تمام يعني إلا ما ندني هيك حساب بك قولي يعني معناه متعين يعني إذن هيك بوش قسمتها قولي يوقع علماء بكبال بوشيما نجي بس أو يشغل نوتك قلت له يخش حكيم قال الحكيم الحسن مسلم مسلم والتعيين ممنوع والتعين تعيين. هو التعين ولا يقول هو تعين تعين والتعين ممنوع. قال حكيم هذا. مش قلت؟ قال الحكيم. يعني ليه؟ معناه ان قلت خلقي يعني هيك ساعي مش بك يعني معقول منها. الحسن مسلم والتعين وردين والورداني بيجي وردين والتعين ممنوع. خوش إذا أبو طالب دبي الضمير دبي هو حسن عائد إلى التخريج. التخريج هاني حسن. بلا درخستن آني لسر بيا. قال الحكيم الحسن مسلم وتعيينه والتعين ممنوع. التعيين أو القول المستفاد بما ذكره. أم قوله كنت استفادة كرن جوي تشتك وسراج الدين البلقيني يعني مرجع دليل يعني. كوتشية لأنك مسألة الذي دمندك شيء والمراد تي كل هلا وين شواكية قالوا لي هلا شلو كلية هذه أوي ورقو. الشيء سوتي أوغو. وحسنة يا متعينة. حسنة من كل في الجواب. متعينة أجر توان جواب حسن. جاء عبد الحكيم جاء جو. حكيم هو. نعم حكيم. حكيم أحسائي جو. تمام. حسن سرجعه للتعين. نخ. لا يقبل. قبل إبلاغ. جيبوه. والمراد جاء يقول هو حسن أو متعين. أنه إن صح الجواب عن الكوفيين. أجر صحيح من جواب بيش كوفيا با هلان بجوابه. كنت كارمي بدي. فالجواب عنكم بالجواب الأولي. الجواب الأول. جوابك قدام بيش كوفيا با. فجواب الشيخ حسن. جواب الشيخ ابن القيمي حسن. وإلا أجل إن كان نبى جواب تدين بوي جوابي. تي الغدة لي أو الوقع حكيمها. فجوابه متعين. هذه معنى متعين يعني لا جواب عنها بغير جوابك. مش غير الجواب. أو المراد أنه إن صح الجواب عنه بغير ما أجابه أنا به الشيخ فالجواب حسن وإلا فهو متعين. ألو وعليكم السلام ورحمة الله وبركاته.